نگنداں شپانکے بزیری گرکیا بجائیں گرکانی پانکا۔ گوادر ءِ قوی ترین دھرنا ءَ چہ رند شما ادا یکوا گوشگے دو دھرنا، بلے یک دھرنا پسنی ءَ ہم بیتا۔ اے سیمی دھرنا ایں۔ او دگہ ٹوکن دھرنا اورماڑہ ءَ ہم بیتا، پسنی ءَ ہم بیتا، او تربت ءَ ہم بیتا۔ حق دو تحریک ءِ اے دومی دھرنا نہ ایں۔ اے دھرنا ءَ نندوکیں دنیا ءِ امیر ترین سرزمین ءِ غریب ترین، مظلوم ترین و محکوم ترین عوام، سلام علیکم۔ مرچی منی برات گونگیں سنگت واجہ عیسیٰ ءَ مئے دل انچو سرد کو۔ اے مئے ہما وہدی ما نوک بروت بیتگیں، ما ہما دور ءِ سنگتیں، 40 سال مارا دوئیناں بی سیاست ءَ۔ آ دھرنا کہ گوادر ءَ، آ دھرنا و اے دھرنا ءِ توکا فرق اش انت کہ یک دگہ، یک جوہرداریں سیاسی کارکنے، انچو بلوچ نوشاں کارچے زیرے گڑا جوہرداریں بزی، حق دو تحریک ءَ دگہ یک جوہرداریں سیاسی کارکنے واجہ عیسیٰ ءِ ذریعہ سر بیتا۔ و ما امیت کناں، ما امیت کناں تیوگیں بلوچستان ءِ سیاسی کارکناں چے، تیوگیں بلوچستان ءِ وطن دوستیں بچاں چے، تیوگیں بلوچستان ءِ سانڈیں بچاں چے، ہما کہ پیسے باں، ہما کہ سیاست ءَ چے مایوس آں، ہما کہ دل پروش آں، اے سیاست کہ ہما روچا چے تجارت سیاست بیتا، ہما نظریاتی سنگت کہ مایوس آں و دل پروش آں، آ درست ہما دعوت دئیں کہ حق دو تحریک ءَ بیایاں وتی کردار ءَ ادا بکن۔ حق دو تحریک ءَ بیایاں کہ شما گندگے مولانا ہدایت الرحمان ءَ چی کتا؟ ادا دو سے سیاست بیتا بلوچستان ءَ۔ یک سیاستے بیتا کہ مخلوق ءَ تقسیم بکن، مخلوق ءَ بار بار بکن، مخلوق ءَ ٹولیاں تقسیم بکن، اور ہر یک ٹولی ءِ یک دو نمبریں کسے لیڈرے سروک بہ بی، پہ وتی مفاد ءَ ٹولی ءَ آ کسے گروپ ءَ استعمال بکن۔ انچو بیتا نہ بیتا؟ آیاں مخلوق تقسیم کتا بلوچ وتی مفاد ءِ واسطہ، مولانا ہدایت الرحمان ءَ بلوچ ءِ مفاد ءِ واسطہ بلوچ متحد کتا، بلوچ متحد کتا۔ اے فرق ہے۔ آیاں ماہیگیر وارڈ وارڈ انجمن ءِ توکا تقسیم کتا۔ آیاں ماہیگیر ٹولیاں توکا تقسیم کتا، وتی مفاد ءِ واسطہ، وتی ووٹ ءِ واسطہ۔ مولانا ہدایت الرحمان ءَ ماہیگیرانی مفاد ءِ واسطہ ماہیگیر متحد کتا۔ فرق ہمش انت۔ بلائیں راکٹ سائنس نہ لوٹی، بال و ماسک بندگ نہ لوٹی، شمئے اے فرق ءِ زانگا۔ اے فرق ہر کسی دیما پدرا انت، چو روچ ءِ ڈولا، روچ ءِ رامانی۔ گوشی پلانی اینچو سخی انت۔ بلوچستان ءِ توکا مرچاں سخی سک بازاں، سخی۔ مردم حیران انت شے سخاوت ءِ سرا۔ بلے اے سخاوت چی؟ مثال ما پیسرا داتا، مرچی پدا دیانی۔ یک جیب کترہ ءَ پترت بسی توکا۔ بس توکا پترت، یک شریف مردمے کماشے اوشتاتگا، آئی کیسگی برے، آئی بٹوائی وتی کیسگا کو۔ کنڈکٹر ات، ٹکٹ گرگا، ہمے کماش کرا ات، ایشی دست کیسگا جات۔ کیسگا دستی جات، منا بٹوا گون نے۔ آئی گو واجہ منی بٹوا دزی بیتا۔ کنڈکٹر ءَ ڈرائیور ءَ گو اوشت کہ اے کماش دروگ بندگیں، شہ زر دئیگی نے، اے اوشت کورا۔ پدا ہمائی ءَ ایشی کیسگ کہ برتگا و جیب کتریں دزیں۔ آئی ءَ صدیگیں ہمشی زراں چہ کشت، کنڈکٹر ہبر دا، ترا شرم نہ کن، ترا کماشے بے عزت کنگے، درستیں بس والا گڑا چون شریفیں مردم زر ءَ مردے جندے گا۔ اے زراں کہ شمارا پنڈوگر جوڑ کنگ لوٹاں، اے زرا کہ بلوچا وتی لوگ دیما پنڈو گرگ کنگ لوٹاں بلوچستان توکا، اے تئی جند زراں تو ووٹ داتگاں، راہ داتگاں، تئی جند زراں کمائیتگ، تئی سرا بار کنگا۔ اے ہما جیب کترہ ڈول ہیں۔ باقی تاریخ توکا، راج دفتر توکا، سخاوت توکا یک نامے ہستیں، یک چیوشاں حاتم طائی کے اشکتا نا؟ حاتم طائی گوشی سخی مردمے بیتا۔ گڑا یک روچے مردماں حاتم طائی ءَ جست کو، گوشی واجہ، تو وتارا چہ سخی مردم دیتا کدی؟ گوشی بھاؤ بلے۔ چی کئے بیتا؟ چی یک رندے ما سفر ءَ روگا بیتگیں۔ گڑا ما ہمے صحرایا یک میتگیا اوشتاتگیں، کڈوک بیتگاں۔ گڑا اودا یک کسانیں گونڈوے بیتا، آئی پت اودا نہ بیتا، ما مہمان بیتگیں۔ آئی ءَ منی نام اشکتا بیتا۔ مہمان بیتگیں، گڑا ہمے ٹیما سبارگا ایشیا یک سیاہ پسے چنکے پاچنے ہلار کتا، مارا وارینتا، مغزی بیاٹ کتا۔ چی منی دپا در اتکا، اے مغز سک وشیں۔ پدا شام ٹیم بیتا۔ شام ٹیم بیتا، شپاں وتی دگہ 10 پس ہستاں، درو ہلار کتا کہ مغز زیادہ بہ بی۔ چی صحبا من پاد اتکاں فجرا، من در اتکاں انچو ہون رتکا، من زانتا ایشی وتی سجیں رمگ ہلار کتا۔ چی گوشتا تو چو چیا کتا؟ چی واجہ تو گوشتا مغز وشی۔ گوشی تو وڑا اے، گوشی تئی ڈولیں مردمیا پہ من اشارہ مکناں۔ گوشی آ منا چہ مستریں سخی بیتا۔ گوشتی واجہ گڑا تو ایشی بدلا تو حاتم طائی ءَ اے چے داتا؟ گوشی 1000 اشتر و 5000 دگہ پس۔ گوشی تو گیشتر داتا؟ گوشی من گیشتر نہ داتا، آئی ءَ منا گیشتر داتا۔ آئی ءِ کرا صرف ہمے بیتگاں۔ من وتی کسے مال و دولت و رمگ و رمبا چے صرف یک حصہ، یک بزاں یک صفرے بھی نہ داتا۔ آ سخی بیتا، آئی سخی قدر زانتا۔ بلے ادا کوٹاں بلوچستان ءَ رواں، ہمے غریبیں شوانگ، ہمے غریبیں ماہیگیر، ہمے غریبیں دہکان، ہمے غریبیں بلوچ کہ آ وت نان و سورو، سورو نان و دوگ وا، ڈیجر وا، بلے اے رواں شاں پہ پس ہلار کن، بلے الیکشن ءَ چہ رند سودا نہ ایشیگا، سودا نہ، سودا نہ۔ بلوچاں گوشتا، تاسے آپ 100 سال وفا۔ کہ عطا شاد اردو ءِ توکا ترجمہ ءَ کا، پشت والا بیش بکناں۔ میرے زمین پر ایک کٹورے پانی کی قیمت 100 سالہ وفا ہے۔ آؤ، آؤ، ہم بھی پیاس بجھائیں اور زندگیوں کی سودا کر لیں۔ آیاں قدر زانتا، بلے ادا قدر نے۔ اودا یک گلاس آپ کے دے واسطہ بلوچے ہسٹری ایں، تاریخ ایں۔ انچو ما شمارا گو حاتم طائی کہ چونکہ وا سخی بیتا، آئی سخی۔ اے واجہ سخی نہ آں، اے درو لوچاں دوزاں، دوز، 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 دوز۔ دی شما وتی مقدر ءَ بدل کنگ لوٹے، بلوچستان ءِ تقدیر ءَ بدل کنگ لوٹے، گڑا اے سیاسی اداکاراں چہ بیزار بہ بے۔ اے انچو گراں، اے انچو گراں، شئی گرگ ءِ حالا بھی مسئی۔ مرچی بلوچستان ءِ حال اشیں۔ اے منجی کہیر کہ جنگل آیاں، اے بھی قسم گریوگ آیاں۔ پیسرا وت مخلوق نشتہ کمرزانی بستہ اشانی چیرا، مرچاں اشانی سائگا کسے نندگا نوجوان پنچیات کرگا۔ تباہ۔ اے کپوت و شانتول نالگا آیاں بلوچستان ءَ کہ بلوچانی حالا گندگا آیاں۔ اے حالت ایں۔ بلے حالت ءِ سرا کسی ءَ گپ جتا؟ اناں۔ کیا گپ جتا؟ حق دو تحریک، مولانا ہدایت الرحمان ءَ مچی اتکا۔ بلوچ ءِ زر تاراج کنگ بیگیں، بلوچ ءِ زر پلگ بیگیں، بلوچ ءِ زر برباد کنگ بیگیں۔ بلے کیا گپ جتا؟ یک مئے مردے وزیر اعلیٰ بیتا، قوم پرستے۔ مردماں گوشتا، واجہ اے ٹالراں زر تباہ کتا، اسی تو گنوکی۔ یہ مافیا من دستا رس بی۔ بلے ہمے مافیا ءِ گڈ ہدایت الرحمان ءَ انچو گپتا تاکہ کراچی ءَ آئی کسے پادانی چیرا گوشے زلزلہ ایں سچے۔ اے بھی حق دو تحریک ءِ لیڈر ءَ کتا۔ اے حق دو تحریک ءِ بلوچ، بلوچ کہ وتی ننگ و ناموس ءَ پہ وتی سرا دنت، بلوچ وتی لج و حیا ءَ پہ وتی سرا دنت، بلوچ ءِ چک، بلوچ ءِ مات گوار، بلوچ ءِ کماش ہر چیک پوسٹ ءَ سبک کنگ بیتگ، سبک کنگ بیتگ۔ لیڈر گوشتگاں، گوشگا بل، ہمے لیڈر، ہمے وزیر و وزیر بلوچستان ءِ، ہمے ایم این اے، ہمے سینیٹر، وتی چیک پوسٹاں چہ 1000 رندا گوستگاں، 300، 400 گاڑی اوشتاتگاں، مات گواراں ایرگیجگاں، بلے اشاں گوشتاں، میں ایم این اے ہوں، میں ایم پی ہوں، میں سینیٹر ہوں، پدا گل بیتا، ما گوزگاں، منی قوم چو ذلیلیں رسوائیں۔ بلوچ ءَ ہمدا چہ گوستگاں۔ چو نزانتگے، اے کہ 400، 500 گاڑی اوشتاتگاں، اے ہما سیڑھیاں کہ اشانی کوپگا ما سر کپتگیں اسمبلی ءَ رستگیں۔ نی مہربانی کنے، سیڑھی ءَ اشانی پادا چہ کشے، بلے درتکگاں، بلے درتکگاں جالا نہ کن۔ آ کہ وتی قوم ءِ عزت ءَ نہ زاناں، زاناں تو راہ داتگاں، زاناں تو منتخب کتگاں بلوچستان ءِ نمائندہ، ہمے خاطرا کہ تو برو وتی لاپا کمائیں، تو برو تجارت بکن، بلے چیک پوسٹانی خلاف اے کہ تذلیل کنگا ایں مخلوق ءَ، اے کہ مئے تذلیل ءَ پاٹ کنگ بیتگاں۔ اچھا، آیاں ما گوشتا، چیک، مخلوق ءَ گوشتا، چیک پوسٹ ءَ مارا تنگ کنگ ءَ۔ نہ، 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 چیئے تو نزانے، بس دہشت گردی بیگے۔ گڑا یک روچے دہشت گردی ہمدا بگپتی نے۔ صرف مخلوق ءِ تذلیل۔ اے چیک پوسٹ ءِ خلاف گوں بہادری ءَ، گوں بلوچی غیرت، گوں بلوچی ننگ، گوں بلوچی جرات ءَ، اگاں کسی ءَ گپ جتا، حق دو تحریک ءِ قیادت مولانا ہدایت الرحمان ءَ شت۔ ہمے مافیا، ہمے مافیا کہ اشاں گوشتا کسا گوں لگام نہ بی، بلے اے نزانتا۔ ما یک ہر وہدا گوشاں، بلوچ یک چیزے زان، گوک ءِ پوسات کنگ، سرم سات، پوسات کنگ، گوک ءِ نہ، درستیں دلوتاں کو یک چیزے ءَ۔ بلوچی زبان باز وسیع، اردو ءَ نہیں کہ بکری، بکری، بکرا، بکری کا بچہ۔ بلوچی کرا اس کے پاس شاپاس دو است۔ بلوچ من گوشتا پوسات کنگ بیزاں، سرم سات کنگ بیزاں، گوامس کنگ بیزاں، اشکیل کنگ بیزاں، پاند کنگ بیزاں، پالان کنگ بیزاں، اے درستاں بلوچ زاں۔ پمیش خاطرا بلوچانی اے رہنمایا تو تحریک گا آ مافیا انچو پریشان کتا نی ٹالر مافیا حیالا۔ تو واجہ دگے بیتگا تو اتکائیں مذاکرات کو، مولانا بگو ما کائیں ترا گوں مذاکرات کنیں، لعنت شمارا۔ آ دگے بیتگا، آ دگے بیتگا کہ ترا گوں مذاکرات کتگے۔ ما گوشیں، ما ہچ، مئے زرا چے درا تو ڈاکوے دزے۔ ما پمیشکا گوشتا، کس پہ نام ایر کنگا، کمبر نام ایر کنگا، کس کمبر نہ بیت۔ نیلگے دادشاہ نام ایر کنگا، کس نیلگے دادشاہ نہ بیت۔ بلوچاں دودا نام ایر کنگا، کس دودا نہ بیت۔ اے پرتگیزیاں خلاف جنگ کنوک، ہوت ہمبل جیئندا چہ رند، ہوت ہمبل جیئندا چہ رند، اگاں اے تیابا کو کسے جنگیں، گوں دلا گوں آ مولانا ہدایت الرحمان۔ اے مولانا ہدایت الرحمان ء کارتا من گوشتاں۔ آ کہ منافقت کنگایاں، آیا بیایا موشا یہ حرابی چی ہم۔ اگر اے چیز حراب ہم، اے چیز غلط ہم، گڑا مولانا ہدایت الرحمان نہ، مولانا ہدایت الرحمان کارکن 24 گھنٹہ اے کارا کن، 24 گھنٹہ۔ تا زندگاں اے کارا کن۔ و دومی، مرچی منی واجہ ایسے تقریر کو، نی ما 25 تاریخ ء جمعہ ء روچ ء بی بی بانڑی کہ بلوچ ہسٹری ء شیرزالیں بلوچ تاریخ ء توکا جنین آدماں یک کرداریں، بلکہ باز من درستیں قومانی، درستیں راجانی احترام ء کناں، بلکہ بازانی کرا تاریخ نہیں۔ بی بی بانڑی ء جنک و دزگوار ریلی شکل ء گوادر ء درکائیں۔ 25 تاریخ ء شیرزالیں نیلگ ء دادشاہ ء گوہار ء دزگوار، آئی ء جنک، آئی ء نماسگ مئے مات گوار پردہ داریں ریلی ء درکائیں یک رندے پدا بلوچ تاریخ ء زندگ کن۔ 25 تاریخ ء خاش گل بی بی ء گوار پردہ داریں ادا ریلی ء شکل ء درکایاں۔ 20 تاریخ ء تمپ ء بامڑی بی بی کریمہ ء کسے دزگوار درکایاں۔ 25 تاریخ ء ملیں شہید ملک ناز، ملیں ملک ناز ء دزگوار درکایاں۔ 25 تاریخ ء تاج بی بی، شہید تاج بی بی ء دزگوار، آئی چک درکایاں، ریلی ء شکل ء گوار۔ او 25 تاریخ ء ریلی پاکستان ء جنین آدم زالبولانی تاریخ ء توکا مستریں ریلی بی، مستریں ریلی بی، مستریں۔ بی نبی۔ آئی ء چہ پیسر من گوشاں منی لوگ ء منی سیاد وارث ء درستاں من رواں گوشاں منی مات گوار درست درکاینت۔ و ہر کس وتی لوگاں بگوشی، او وتی ہمسایگاں پدا وتی لوگ ء مردماں راہ بدیاں، وتی ہمسایگاں بگوشاں، پرچا کہ مئے عزت ء جہد ایں۔ ما پرامنیں جدوجہد کنگیں، مئے جہد ہمیش ایں، پرامنیں دھرنا، پرامنیں کسیں ریلی۔ ما وتی پیغام ء دئیگ لوٹیں ملک ء را۔ ما وتی پیغام ء دئیگ لوٹیں۔ تو گوشے ما ناراضیں بلوچاں ہم گپ جناں۔ ما گوشیں ناراضیں بلوچاں ہم گپ جنے۔ ادا ترا اے بلوچ ناراض اَنت، آ دگراں بل، آ ناراضیں ورا اے ناراض اَنت۔ اے شکر رنجیناں بیا وش بکن۔ اے شکر رنجیناں وش کن، ناراضیں گپ رندیں، بلے طریقہ اے نہیں کہ تئی ڈپلومیسی ء، تئی گپ جنگ ء، تئی راضی کنگ ء طریقہ چی ایں؟ انچیں گاڑی ء گونی دیمے دوئی ٹائر ٹینکے گنتی، پشتے ڈپلومیسی گنتی، پشتے گپ رپے گنتی۔ اے عجیب ایں۔ مرچی اود ء یکے ترینتگ ء ایر ایں نا، ٹر، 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 ٹر۔ مارا تو کمبا جنی نہ جنی، دیما تئی وتی کیمپ ء ہمائی ء مرو ملگیا رینج تو جن۔ چوشیں آمکے کار مکن۔ او دومی من شمارا یک گپے کناں۔ اے ریلی ء پہ شما درو تیاری کنے؟ اے دست چیے کم برز؟ اے ریلی ء پہ تیاری کنے۔ او تاریخ ء دستاں برز کنے، پدا کیمرہ شمار کنے۔ برز، برز۔ اے ریلی ء پہ شمارا درستاں کار کنگی ایں کہ مئے مات گوارانی ریلی ایں، اے در بئے۔ مہربانی۔ او دومی شما زانے، 74 سال ایں مئے مخلوق سبک کنگ بیگ ایں، مئے مخلوق بے عزت کنگ بیگ ایں۔ گپ جنگ نبی، آ پیسرگیں لیڈر مئے گواتگیں بیتگاں نا۔ ایشاں گپ جتا، ایشانی کئے گپ جت کن، ایشانی کئے گپ جت کن۔ مرچی اگاں شما یک مستیں ہسپے لگام داتا نا، آ کسا نہ داتا، شما اتحاد ءَ داتا، اتحاد ءَ، اتحاد ءَ۔ ما شمارا ہر وہدا گوشاں یکجہتی ءَ طاقت مانیں۔ چیا؟ پرامن، پرامن، تشدد نہ، تشدد ءِ نیما مریت۔ آ ہر وہدا کوشش کناں شمارا تشدد ءِ نیما برگا۔ آ ہر وہدا کوشش کناں شما تشدد ءِ نیما برے۔ پیسفل، پیسفل، پیسفل۔ پرامن، پرامن، پرامن۔ امن و ایمنی ءَ گوں وتی حق ءَ ما لوٹیں۔ ما دہشت گرد نہ ایں، ما وتی حق ءَ لوٹیں، ہما کہ بلوچ ءِ حق ایں، اے آئین ءِ توکا، ہما کہ دگہ صوبہانی حق ایں، ہما دگہ قومانی حق ایں، آ حق ءَ ما وتی لوٹیں، آئی ءَ ما یل نہ دیں، چہ مئے سر برو، سر ءَ بہ بئیں۔ ما ایشی ءِ لوٹوکیں، شمارا شمئے اتحاد ءَ ہر وہدا شمئے حق داتگاں۔ نی آ زہریں کرک شما آپ داتگاں، نی بس ایں۔ چس 88 ءَ چی شمارا کر گوں زہریں کرگ ءَ آپ دے، زہریں کرگ ءَ کسی کہ پرا نوا آپ چیا دیتا؟ نی بس ایں زہریں کرگانی آپ دیگا۔ ہچ نہ کتا، ہچ نہ کتا پہ مخلوقا۔ پدا گوشی، ما اے کتا، مارا پوٹ بدے، لج نکن، کلیرک بیتاکا برکن۔ اچھا، پدا مرچاں چے گوشگا؟ اے مولانا ہدایت الرحمن گپ زن، ما گپ نہ جتا۔ ادا منا آخری قصہ یاد کہ شیر شو دگہ جنگلی ءَ ترگا، شیر ہر جگہ رو رو، مستر وتی وتیں، کسی پابند نہیں۔ اے جناور ءَ گو شیر شو شاں الیکشن کو، بادشاہی پٹیں، بادشاہ کئے گچینتے؟ شادو۔ شادو ووٹے کو، شادو بادشاہیں۔ شیر ءَ بزاں آ جنگل ءَ ترّیت، شکار مکارے کو، پدا آئے گئے۔ شیر ءِ گرگ دیر ءَ چہ یک مکاریں تولگے زاتگ ءَ آئی ءَ اشکو۔ ات بادشاہ درچک ءِ سرا ات۔ گوشی، شیر پیداگیں، ما ترا بادشاہ کتا، منا موا۔ شادو آ ٹال سر ات، آ ٹال سٹے، دومی ٹالا شو۔ گوشی، پدا گو شیر نزدیکیں، ای ٹالا سٹے شو آ ٹالا۔ کہ پدا گو واجہ رسگی نی من جن چکاں گوشی، پدا ای ٹالا چہ آ ٹالا۔ آئی ءَ کسی چک وارتاں، شاد کو حرام زادگ، تو بادشاہی ئے، من ترا اوٹ داتا، منی چک آئی ءَ وارتاں، چی من چینکتا مزنیں، اے ٹالا ستگاں، آ ٹالا، آ ٹالا ستگاں، اے ٹالا انگت تو جمع ہچ نہ کتا۔ اشانی گپ جنگ، اشانی کار کنگ ہما شادو ءِ سٹگیں۔ یہ بس ایں شادوانی کسے حکمرانی ءَ۔ یہ بس ایں شادوانی حکمرانی۔ ایک نہیں، دو دو۔ ایک نہیں، دو دو۔ نی خدایا شمارا یک جرأت مندیں بالاچی داتا، یک رندے پدا تاریخ ءِ توکا ہدایت الرحمن ءِ شکلا، یک میار جلیں کمبرے پدا ہدایت الرحمن ءِ شکلا، یک نیلگے دادشاہی کسے بہادر جرأت مندے شمارا داتگی، یک ہمل ءِ، اوت ہمل ءِ جیئند ءِ یاد تازہ کتگی۔ بلے مردا گوں وفا کنے، مردا، مردا گوں وفا کنے۔ بلوچ وفاداریں راجے، بلوچ ءَ زبان کو، آئی ءَ چرند وتی زبان ءَ موگی ءَ سر دئیں۔ اے مرچاں اے ریاست ءِ قانون ءَ جوڑ بوتیں۔ بانڈ پیپر ءَ لکھتگ، بانڈ پیپر ءَ لکھتگ۔ ارے بلوچ ءِ زبان ءِ سرا چین بیتا۔ ہمے دو نمبریں سیاست ءَ مئے کرا اے اتکگ۔ شمارا زبان ءَ، شما واقعی ہدایت الرحمن ءِ ہمراہ ئے؟ واقعی ہمراہ ئے؟ پادے اوشت ءَ دستا برز کنے۔ او موبائل ءِ لائٹاں بھی چالو کنے دو، تاکہ حکمران بگنداں مردم کئی ہمراہ آں۔ دستاں برز کنے، سریں شاہ ہدایت الرحمن ءِ ہمراہ نا۔ اشی ہدایت الرحمن ءِ ہمراہ مخلوق، سرکاروں بگندی، حکمرانوں بگندی، مردم کئی ہمراہ آں؟ مردم ہما جرأت مندیں قائد ءِ ہمراہ کہ آئی ننگ و ناموس ءَ پہ جنگیں، آئی لج ءَ پہ جنگیں، آئی غیرت ءَ پہ جنگیں، ہمائی ہمراہ آں۔ نی بس ایں کاسگ چٹانی ہمراہداری بلوچستان ءِ توکا، نی بس ایں لچانی ہمراہ بلوچستان ءِ توکا، نی بس ایں دوتل و دو پوستانی ہمراہی بلوچستان ءِ توکا، نی بس ایں دروگیں مزن مردانی ہمراہی داری بلوچستان ءِ توکا۔ منتوار۔ ایک نہیں، دو دو۔ ایک نہیں، دو دو۔ نعرہ وطن کٹگی ہیں۔ نی آخرا یک اپیلے ما پدا شمارا کناں۔ یک اپیلے ما پدا شمارا چہ کناں کہ مئے مات گواریں ریلی کہ جمعہ بیگیں، آیا پہ بھرپور تیاری۔ اشکتو؟ آ ریلی ءَ پہ تیاری۔ مئے جدوجہد ہمشیں، ما تفنگ و تیر والا نئیں، ما پمشکا ہر وہدا گوشیں، پہ راجا ما اگاں کسیا کشت نہ کنیں، وتارا کوشارینت کنیں، کسیا جت نہ کنیں، وتا جنائینت کنیں۔ اے مئے تحریک ہے، اے پرامنیں تحریک ہے۔ او پرامنی ءَ گوں برتی، او پدا مئے کنڈ شمارا گوشاں، وتی اتحاد ءَ مپروشے۔ او مرچیگیں روچوں شما دیت، مرچیگیں روچوں شما دیت کہ ماہیگیراں گوں واقعہ بیت، اودا کئے ات؟ کئے ات؟ تو اے چیزا بزانے، آ کائیں شما کرا، گو بابا شما آ روچی کجے تے، کم سے کم بلوچے، اے گپا و بجنتے، شما حقے ات نہیں؟ اے شما حقے نا؟ اے شما حقے کہ اے گپا بجنتے۔ نی پدا آخری شمار درستاں، بلے درستاں گوشیں وطن کٹگی۔ اے مئے شیرزالیں ماتگوارانی، غیرت مندیں ماتگوارانی ریلی ءَ پہ تیاری بکنے۔ آخری ءَ شمارا بلے جواب دئیگی، وطن کٹگی، ٹیم حق ما وتی وطن ءِ حقاں بکٹیں۔ مولانا ہدایت الرحمان سربری ءَ ہمے سوب ءَ جنگیں، سروں چپتگی ایں، کفن بیڑگی ایں، وطن کٹگی ایں، وطن کٹگی ایں، وطن کٹگی ایں۔ ہمے سوب ءَ جنگیں، سروں چٹگی ایں، کفن بیڑگی ایں، وطن کٹگی ایں، وطن کٹگی ایں، وطن کٹگی ایں، وطن کٹگی ایں۔